ماسات ان جانور کي به گاهه ڏي. صبح لڳو بک تي بيٺو آهي. اما. ماسات ادا غلام رسول هن کي ڪوهڻ جي لاء ٻڌي ويو آهي. چئي پيو ته آواره ڍور آهي هن کي جيئرو ڇڏبو نه ته ڀيل ڪندو وتندو. بانو او ادي بانو او منهنجي ڀينڙي هڪڙو چڪر بس رڳو مون مان هٿ ڪڍو. منهنجو توهان سان مڙساڻو واعدو آ ته مان ڪڏهن هن گهر جو منهن نه ڏسندس. او اما! ماسات، اهڙي ڏٻري ڍوري جو پڙيء تي به اگهه ڪونه هوندو آ. انهيء ڪري اهڙا ڍور ڪاسائي کي ڇوڙي ڏبا آهن. تڏهن ئي ته ادا هن کي ڪوهڻ جي لاء ٻڌي ويو آهي. ٻڌو اٿم ته ماسات صالح اهڙي ڍورن جي کل ابتي سبتي ڪري لاهيندو آهي. ڊپ ڏئي ڏئي ماريندو ڇا؟ اڙي ڇا ٿيو منهنجي پٽ سان؟ اما! ابا! او منهنجي چچڙ ماء! او منهنجي آيل ماء هيڏانهن اچ. هن وساڻ مهل مون کي ڏس ڪيئن گگدام جانورن وانگر پتو آ. آئس ابا آئس آئس ائي هي ته قهر ٿي ويو منهنجي پٽ سان ائي ايڏو ظلم ابا ڙي منهنجا ٻچا. او منهنجي اما. مردو پيو آهين. هاڻي ڪر نه ٽٽ ٽٽ ڪر نه. الله هي ڏس هي کلون لهي ويون آهن منهنجي ٻچي جون ها ائي بانو او بانو هي هي سڄو ڪجهه تو ڪيو آ واهه ڙي اما واهه ائي توکي ته لک شابسون آهن ها. ماسي تنهنجي پٽ جا نه لڇڻ ئي اهڙا آهن جو اڳلو ماڻهو مجبور ٿي ٿو وڃي. لڇڻ؟ اڙي ڇا ڪيو منهنجي ٻچڙي اڄ ڏينهن تائين ڪو اهڙو ڪم ئي ڪونه ڪيو اٿس جو ڪير ٻڌيس هتي وري ڇا ڪيس جو ته ٻڌو اٿئيس. هڪ گامونء جا لڇڻ برا ٻيو اسان جو ماسات وڏو جذباتي آهي. گونگو تن جو مٿو ڪوڙي گڏهه تي چاڙهي سڄو ڳوٺ جو سير ڪرڻ جو سوچيو هيس. يار صالح، ملهار اسان جو بهادر دوست هيو. جڏهن به اسان جي مٿان ڏکيو وقت ايندو هو، هن کي سڏ ڪندا هئاسين نه ته اکيون پير ڪري پهچندو هيو. هاڻي هن سان وفا ڪرڻ جو وقت اچي ويو آهي ته اسان کي به هن سان وفا ڪرڻ گهرجي. سوڍا يار مون کي ته تون جيڪو حڪم ڪندين نه مان ته هر وقت حاضر آهيان. يار صالح، پاڻ کي چاچي شاهمراد سان ساٿ ڏيڻ گهرجي. سوڍا پنهنجو ته هر طرح سان ساٿ چاچي شاهمراد سان ئي آهي. ڀلا ان ڳالهه ڪيئن ٿا ٿي سگهو؟ منهنجو مطلب آ ته پاڻ هلي چاچي شاهمراد جي گهر جي چونڪي ڏيون. مون کي نٿو لڳي ته ايترو جلدي چاچي شاهمراد وارن تي اهو حملو ڪندو. باقي ها سوڍا، انهي ايس پي جي ساهه جي رڳ جيڪڏهن ٽٽي ته پوء ڪجهه به ٿي سگهي ٿو. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.